Ne? Bele. Dîsa fe'elte we etet we yef'elî yanî we ya û îf'elî ji bo weznê re hema dibên we yef'elî we nûnî eqbîlenne we nûnî eqbîlenne fi'lun yencelî eqbila. Bele. Bitel faili yani bitail faili. Erê bitail faili. De îca tê metrê de digot bita fealte. Bele. E bita fealte fealtî fealtû yani her sêya jî karî bibêjî. Yanî ya mira ta fealtî yani bûye ta ku daxilî ser van her sê fiilan. Ya bi îdxala tê. Bele. Bêjî kelam li ser hesfa mudaf. İnşallah çêbû. Bele. Bi ta fealte ve etet. Obteya etet. Belê. Têya etet. Etet. هذا من قبيل من قبيل رأس زيد وعمر لا من قبيل رب موسى وهارون. بتا فعلت وأتت. تا فعلت ده وتا أتت. أبيا من قبيل رأس زيد وعمر لا من قبيل رب موسى وهارون. Bele. مش ورد ندردش تمام Bele. يعني معنى في قلت فقيه عالمة برك لك لغس بالمجال أبتيا فعلت وأتت يقدرش قبيلة سنة زيد وعمري سنة زيد وعمري شباهرين نوري نش قبيلة رب موسى وهارون تي هل ياردنا تي Bele. نيك Bele. Bele. تيا فعلت أيديه تيا أتت أيدي Bele. آ فعلت ضمير فعله آ أتت علامة تأنيث فعله Bele. نه ضمير Bele. علامة وفهم كيف؟ Bele. آه. من قد أكل بتا فعلت وأتت Bele. من قبيل رأس زيد وعمر Bele. لا من قبيل رب موسى وهارون آه. يعني رب موسى هارون يكمه Bele. أما السري زيد وعمري نيك Bele. Bele. هادو تيجي نيك Bele. وكم جو يك ضميره آفا عليه يجي علامته علامته تانيثة Faali. Bele. لو ما بوش قبيلة سري زيد وعمري Ne qabile. لو بوش قبيلة رب موسى وهارون Bele. تمام Bele. Bele. من قبيل رأس زيد وعمر لا من قبيل رب موسى وهارون لما تشقاسا بخينة الدنيا ببينة مربيهن تشتا صح Bele. بلكي وقا صح نكتب نور Bele. بلي بتاء بتاء الفعل يعني بتاء الفعل زيد آه، من قبيل رأس زيد وعمر لا من قبيل رب يعني تمام. موسى وهارون نعم يا ذكر هي آه. يعني شغلة زيد وعمر مع الناس اخي سريوان سريوان جاب ايلي ما مثلا تأليف تمام تمام. Lê Rebbê Mûsa Harûn yek e. Ê van her du tiyan ne yek in. Erê tê dibêjin ji wan re. Belê. Yek zemîra failê, yek elametê failê. Belê. Belê. Çêbû? Belê. Ha ji bo xatirê wezixerane be got bî ta fail. Ne got bî taî. Belê. Yosa bî taî. Bî taîl fail. Bûyê taa zemîr tê ku dibe fail. Sewaun kanet li mutekellimin tê loma gavka din em got ka bê feelte feeltî feeltu. Belê. Ew zemîra hanê sewaun kanet li mutekellimin sewaun ne sewaen ha. Tene yanlışî goya dikir xeberê kanet. Ev ji qebîla enver te ha. Kanet û ma ba'dê xwe tewîla îsmê da mubteda ye sewaun xeberê. Di dirûmê ewha da terkîba wê ev e. Sewan kan li mutekellimîn tê ew ta çi ji bûna mutekellimê rabe? Belê. Em muxatabîn çi ji bûna muxateba rabe? Feelte. Belê. Em muxatabetîn çi jî ji bûna muxatabeta be. Belê. Çi jî ji bûna muxatabeta be. Muennesê muxatebe. Muennesê muxatebe. İnşallah çi bû? Belê. Muxatebe wek çi? Nehu feelte, feeltu, feelte, feelti. Belê. Sırayı da var ne? Belê. Muhatap. Mutekellim, muhatap, muhatebe. Fealtu, fealte, fealti. İca eme, ser zamanı eme, bir fealte, fealti, fealtu. Tamam? Belê. Ad verda. وبتاء التانيث الساكنة. Tamam mı abi? Belê. وبالتاء تأنيثة ساكنة. نحو أتت. تا تأنيثة دركت. أك علامة تأنيثة فعلية. لأوجي تا ربته وسمته جبر در خصنه. Belê. آها. أبانا جبر دركت. ليه فعلت ندوان. Belê. أبانا حرف الكامل. لإجا چما تاء التأنيث الساكنة مقدر. Belê. İşte yek ew işaretê mikir ew ibarê ku bi got Belê. ku her du tê ne yekin Belê. faydekî jê ev ê di doya lê bîta feelte we ete we ete işaret kir ku etet etfa li ser mudafê maye bi teqdîra mudaf etfa li ser مضاف بايه لكن بتقديرها مضاف Belê. ولا هي Belê. دي بتاء الفعل تاء مضافة نه ولا Belê. بتاء الفعل وتاء وبتاء التانيث الساكنة تائي Belê. ها demek ki işaret kir ku ev etet عطفة بسر تائي مايه لكن بتقديره مضاف لو ما قوة بتاء التانيث الساكنة عطفة بسر مضاف نه عطفة بسر مضاف إليه. Belê. Belê. نه عطفة Mudaf. çünkü مركب مركبة ألفية مركبة ألفية أو دبي أتت عطفة بسر أو كت فاعلي باي Belê. عطفة بسر الفاعلي باي يعني إكوار جوتنا هنا عايشة إمام سيوطي بفي تقديري رد ويك Belê. لما إشارة كر. Ku etfa bi ser mudafê va ye, tamam? Lakin bi teqdîra mudafê. Belê صح. Çi bû Enes? Belê صح. Ha. Xweş. Etet. Û wek viya jî hem etet û hem ومن توضأ يوم الجمعة فبها ونعمة ومن اغتسل فالغسل أفضل. أفضل. Belê. في حديثة صحيحة آه رسول الله صلى الله تعالى عليه وسلم، صلى الله تعالى عليه وسلم. ومن توضأ يوم الجمعة في حديثة شريفة وري Belê. يوم الجمعة فبها ونعمة. أذكر مثال آني في شرح القطر تبينه. Belê. صح. لأنه اختلاف هاتية كرن نعمة وبئس. Belê صح. Belê صح. نه Belê صح. كا ها حرف Belê. كا اسم كا فعل. Belê صح. كا اسم كفعل. كا فعل. أظنكم شتي بالامن كوفيا دقو اسم. Belê. Belê صح. اسم سببي وي دقو حرف جري داخل السبب. Belê صح. فإذا صار إلى محبوبتي على حمار بطيء السير. Belê صح. سر كري سوار دلب هر باب دوستا خبر قول نعم السيد من على بئس العين. Belê صح. على بئس. بئس العين. فبها نور كالب على شيء قد بشر أحدهم بأنثى فقال والله ما هي بنعمة الأنثى. Belê صح. مش بالنكر لنرى نعم السيد على بئس العين، على بئس في على داخل السيد أو قف والله ما هي بنعم الولد. Belê. بنعمة بنعمة في حرف جرة داخل السد يبلش منكو بالباء. Belê. Belê صح. ها ب بيش خواص اسم. Belê. ما قلت اوش بنار سلبية قوة بيت داخل بيا على داخل بيا دمك نعمة وبئسة جو اسم. Belê صح. إجا مصري بدي أبيع فردا آني قوة من توضأ يوم الجمعة فبيع ونعمت. Belê صح. ها رد لسر كوفي. Belê صح. لو ما في مثال دافع. Belê صح. كل نعمت جي فعلة. Belê. نعمت فعل. فعل. فعلة قال. بلى. فعلة ماضي. Belê صح. والله طبيعي. Belê صح. Belê. ها إجا بصرية أو جي كنت دي ظاهر كنت حرف جر داخلي سربية تأويل. Tevil kırasın. يقول والله ما هي بنعم الولد، والله ما هي شيء يقول نقول فيه في حقه بنعم الولد. Belê صح. Belê. يعني ورا تأويل. Belê صح. جيبوا قاعدة خراب. Belê. ليه؟ تأويل هي يا رب، بس الحديث ده يا رب، ده آية يا ليتنا. Belê. هي ظاهر وداخل يصير حرفين يا حرفاني. Belê صح. Belê صح. وأنجا خواص اسمه. Belê صح. بلى. تأويل. Belê صح. تأويل جي ها ريكي جائز سائغ. هذه بالله؟ Belê صح. من توضأ يوم الجمعة أو كسب دسبش بقري روجا جمعة فبها فبالسنة يا فبالرخصة أخذ أو ياخذ سنتي ما تقري Belê صح. يا برخصتي لمينا بها Belê صح. يا راجع بالسنة كوش مقام تفهم كرن ده يا رخصة يعني فبها أخذ. Belê. خو بسنة تقري أخذ بالرخصة. ياجي برخصته خذ. Belê. Belê. هذا معناه جدا عليك لبلي ونعمة ونعمة الرخصة يا ونعمة السنة Belê. الوضوء. نورة. Belê. Belê صح. قنجي سنة تاجي. Qencê ya ê ruxseta jî el wudu. Pê mexsûs çiya hesfê kan. Mexsûs çiya hesfê. Yani febiha yani feamile bis sünneti. Ya jî ew bir ruxset. Ne? Aha. O ni'met ya ni'meti sünnetu ya jî el ruxsetu el wudu. Hadis dewama wê ve men ixtesele fel guslu afdal. Gaye misal anîna biviya he işaretê bi bal fi'liyeta ni'me redda li ser wanê ku dibên isme. İsme. İnşallah çê bû? Lê dibe wallahi me got çi lê ma hiye bi ni'mel weled. Ha mesela ya ni'me seyru ala bi'sel ayn. Redda li ser wan ewana muewwelin weysî. Berda. بلس. إجا والتقييد بالساكنة بالساكنة متعلق بتقييده. بلس. يخرج دبا خبر التقييد. بله. تقييد مبتدا. بلس. أف قيد كلنا ت بالساكنة تيجو وبتاء التأنيث الساكنة. بلس. نه؟ بله. بلس. قيد كر بالساكنة. بلس. آه أف تقييد هذه. أري ها يخرج المتحركة اللاحقة للأسماء. درخست جبري. بلس. وان تاء متحركة ها تاي كده ساكن ساكنة أصالة ها. بلس. بلس. أصل خدا ساكنة مثلا جانا تدي راستي ساكنة تي متحركة. بلس. بلس. قالت امرأة. بلس. ها بلس. قالت امرأة مثلا. بلس. باعتبار بوي حركتنا. بلس. عرضية ما أصلية. بلس. ها كم دبن يا تانيسة ساكنة أو ساكنة جي أصالة. بلس. ولو جبو عارضك متحرك ببجي ديسا ها قالت امرأة العزيز مثلا في الآية بلس. بلس. قالتا أتينا طائعين. قالتا قالتا. بلس. ليه؟ جوك ألف هاتت تسلية نورة جيبو خاطري أليفة ها ت محرك كريم. بلس. مثلا حاجة الخصم المتحركة اللاحقة للأسباب أو تيا متحرك كل حقي أسبق كل حقي أسبق. هذا طبيعي. بلس. بنيكم قول بتا فعلت لي عطفاف سر مضاف واي ها وياش بيل نكتها. بلس. هل قلت عطفاف سر مضاف إليه ما عطفاف سر فعلت باي يعني هدو هواجي زعم. بلس. اللاحقة للأسباب يقول حق إثبات بنحو شيء ضاربة ضاربة مو بلس. ضاربة هذا ضارب اسمه اسم فاعله بلس. تبقى الحق به لكن تاوي متحرك. بلس. كوكو الساكنة اللي أشبه بلس. تقييد مبتدا يخرج دبا خبري المتحركة دبا مفعول يخرج اللاحقة صفة المتحركة من الأسماء المتعلقة باللاحقة. بلس. قاميكو الصرف أو نحو تشت للجيبة معنا بخدة تيمية. بلس. أنا طبيعي دم. بلس. أطامي لغة فونكسيون لغة زي يعني زيدية. أو لغة من ما كتب اللغة كان إيجاب معنى الكلمة نظام من مراجعة. أما تشما فأبياش بدل خز فإنها متحركة بحركة الإعراب. هذه أبيا متحركة كالما بحركة إعراب. لبلي أو تاء فعلت نور كالما. أو حركاوي حركة بنائية. ناء إعراب. بلس. فرق مزن نور كالما. دنا بين. Hereka i'rabê û hereka bînayê de. İnşallah çêbû. Bele. O wela ve rubbe ve sümme. Tamam. Bele. Bele. Gaye her şey harfat bêje. Bele. Semme be Semme esma ya semme. sümme. Semme esma. Bele sümmete. Semmeteş xwewtê. Ve işaretê bal mekanı. Bele esma. Ve bi Ve bi huna أو ها هنا أشير إلى دان المكان وبه الكاف صلة في البعد أو بسم آه، فهم أو بثم بني في البعد أو بسم أو بثم فه أو هن مثلا يعني أو مثلا سمى يعني بلا اسمع ها هي اسمه إشارة يعني بلا اسمع إشارة بال مكان دور باي بلا اسمع ها إجابية سمة غاية لا ربة ثم بلا اسمع أمانة حرف Bele. Bele. بلا اسمع تمام Bele. مثلا ولقد أمر على اللئيم يسبني فمضيت هي سمت بلا سمت Bele. فقي وردخوي حالك سمت الزرباس ددورا مجو لا يعنيني قسم ها قوم قوم يا بني قصد بلا اسمع قصد بناك Bele. فهم كيف؟ سمت أو يجي بوي مناسبتي معنا شعري فهمك بلا اسمع ولقد أمر على اللئيم يسبني فمضيت سمة ها ثم يعني ثم يعني بعد ذلك قلت لا يعني ما يعني من اللي دلندلش ده بلا اسمع Anlatabildim mi? Bele. بلى ولا ورباه هو الثم ودرخست بني درخست المتحركات عطفها بسر لأن حقيقة للأسماء بلا اسمع أب ولا ورباء عطفها بسر للأسماء أسمائي بلا عطفها بسر للأسماء. أسمائي نلي مدخول لها بلا اسماء. أسمائي بلا اسماء. يعني درخست أو تاء متحركة كلها حقي أسماء بلا اسمع وكلها حقي لا رب. رباء لا ورباء وثمة Bele. إن شاء الله تجيبوا Bele. أبان هرسي ها ها ببان هرسي أكا Bele. جيبوا أظن لا تعرف شيء اعتبرته. زين. أنا مثلا سمعت جينجا أو دبا مع الناس رقدت يعني إشارة تأنيسة كلمة ما تأنيسة بلا تأنيسة كلمة حرف كلمة مهم بس تأنيسة كلمة يعني لفظ جمرة ليه لا جبران وقت سمعتها بقاعدة ليه بلس لفظ لفظ يعتبرها لفظ بلس هي ولا تل حين مناص ها رب ربة ها وثم ثم فهمت كيف؟ Bele. أبياجي جبر درس بله. بني شخو بقول سمتنا نابك اسم بلا أنا أقول الحقيقة للأسماء بلس نعو ضاربة أجل يتاوي سمتبانا شخو سمتنا بشي إذا ضاربة Bele. بلا غاوي في حرفه بلا تدي إلى جمو خاطري لحوقات بحرفارة هندكة بلس لو بس لسان بلا لو بس بلس او دبكوش غيري مالاتنا بنجي هما خاص هالسياسة بلس نقطة تشتاكر إنجا نقطة وان بقلي أو شو بلس ويا المخاطبة يعني ويا المخاطبة وبيا مخاطبة يا مخاطبة تيجي يقول ياي افعلي بلس ياي فعل. كل اساس كو يا مخاطبة تتخازي بلا فعل عندي تتخازي بلا اسم فعل تتخازي بلا فعل مضارع بلس تمام بابي بلس او قوته ويفعلي او يهاني آه مثالك بلس örnek بلس جبو وزني وراء بلس Yoksa وفهم كده Bele. يا مخاطبته شيء على حقي. Fi'la emrê bibe. Ça ismu fi'lê bibe? Ne. O çi jî lahiqî fi'la mudara. Bele. A ew. Ya muxatebe. Bele. Ya tedî nego ya demirê ne were. Bele. Nego ya Demir. demirê. Ya mutekellime nego. Nego ya he ويفعلي ويفعلي شو مخاطبة nego. Çünkü lahiqî çi dibe? Lahiqî çi dibe? قلت يا متكلمة تبي الحرفات من ربي مثلا. Bele. هي ب Bele. ب داخل سربيا نوري. على كل حال على كل حال نقول يا ضميري شما çünkü ya ضميري داخل سر اسماجي دبه داخل سر فعلاجي دبه داخل سر حرفاجي. Bele. Bele. نقول يا ضميري. Bele. هذه هو مربي مثلا. Bele. ولو إذا هو يفعلي افعلي افعلي علي. بك يا خانم Bele. أمر مخاطبة Bele. هو هاتي هاتي Bele. هو تعالي أو يقول تعالي تعالي تعالى. تعالي Teali şu aslı. Olmaz Bele. تعالي أيا جار ما أنصف الدهر بيننا تعالي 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 وقاسمك الهموم تعالي تمام Bele. تعالي نليها أجواب إيش Bele. إن شاء الله تشيبو Bele. الذي هو تفعلين قال لك مثال ذكرك قال لك لسه مثال ذكرك التعدد مثال يا مخاطبة التنيرة جيبوا خاطري كنت تنبيه بك إيقاظ بك خاطي خاطي تعالي Bele. أمانات شنو؟ فعلي أمري Bele. فعلي Emrine. أمري لك إن شاء الله تشيبوا Bele. هيك قلت اسمه فعل Bele. هيك قلت اسمه وفعل ان شاء الله تشيل دابا تعالي فعل جمع مؤنث حاضر ولا تعالى يتعالى تعالى Bele. وري Bele. تعالى تعالى تعالوا تعالي ها تعالي. تعالي تعالي تعالى تعالى تعالوا تعالي يعني مثلا وردك شام Bele. اللغة تري تعالي كنت نجد وانا غلط Bele. وانا غلط وتفعلين وكي مثلا فعل مضارع فعل Mudara. مضارع كواجيا بلى. مخاطبة دويدا جهاد شيبو Bele. Bele. ونون التأكيد ونون أقبلن بلى نا اقبلن شو اقبلنا ناخر هذا اقبلت قبيلة يقبل وبدا اقبل متعدية بلى اقبل Mutadi. متعدية أقبل بل يخبر جواب أقبل يقبل Bele. أقبلن Bele. ونون أقبلن يعني ونون التأكيد نون تأكيد كانت مشددة كانت أو مخففة بلى. مجبور بأوهام الديشة بلى أقبلن Bele. معلومة نون تأكيد ثقيلة Sakın. لبالي خفيفة كانت فاست وجه خبر Bele. بوچه نون تأكيد چه مشدد ب چه مخفف Bele. وري Bele. نعم أقبلن إيه أقبلن Bele. إيه وليكن. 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 وليكونن بلى نن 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 تأكيد. وليكونن Bele. Bele. مثالك شو هنا تأكيد الثقيلة. بلى. مخفف. مخفف. خفيفة. وليكونن أقل. بلي أبضنته بتا فعلت حتى فلا فعل ينجلي أي ينكشف. فعل بلى. ينكشف. فعل ينكشف. ينكشف. يظهر. كشف. يعني ينفصل. بلى. بلى. كشف ما ج اسمه بلى. بلى. طبعا كده بلى. ينفصل فتقة جوا. جوان. بلى. هما بابي منكشف دبا جوان. فعل ينجلي. انجلى ينجلي. انجلى ينجلي. ينجلي. يعني ينجلي يتضح يظهر. بلى. ينفصل. كل عظيم معنا ويمتاز. أمانة تم عليه. بلى. يظهر يتضح ينفصل يمتاز. تم عليه يجي أستاذ إنجيلا زاري بچه عور أو عور بلاغ. بلى. تمام. بلى. بلى. يا ولدي. بلى. لا تعريتي به أو تعريتي هل. بلى. انجلاء معنى يتضح يا يمتاز. يعني يا جناب رانا أري أري على كل حال يعني فعل ممتاز دبه عاشق دبه ظاهر دبه فتقته جحرفه واسمه بتا فعلته وأتت وبيا افعلي وبنونا أقبلنا. شو معنى افعلك؟ بلى. وبه يتعلق قوله بتا. الله أكبر. ينجلي. لتقديم جار مجرورة هم حصر إفادة. بلى. لأن هم رد لسر هناك. رد لسر هناك. شكل باشقة ترتيب. بلى صح. بوتي وبه هل بينجلي يتعلق قوله بالتاء. بتاسري كسين بكسين. ليش تقديم الجار مجرور؟ بلى. هل بما متعلقة شيء أو قولي هو بالتاء. بلى. جار أو مجرور. بلى. زاني چما ورك أم دبر مركبنا آبي بروي رابي. بلى. أصول أول ناف نادن. بلى صح. مركب إيكو ألفية تركيب. بلى صح. تمام الدورة ألفية سيوطية كم جهنم بدي واحد عشرين. بلى صح. ألفية أبيا دبر مركبة دا آبتي كاري بو. بلى. ها أبك آنية شوا كريه ينجلي كريه صفة فعل. بلى صح. كريه صفة فعل ينجليها. بلى. ينجلي كريه صفة فعل. بلى صح. يعني جبوك تخصيصاوي شيء فعل مبتدا نكريه بو. بلى. فعل ظرف قلت متعلق بمقدرك. بلى. متعلق مقدر. مقدرك. بلى. تشكي مقدر. مقدر. فعل ينجلي. أري فعل ينجلي. فعل ينجلي بتا. ليه متعلق مقدرة كما؟ بلى. خبري. فعل. خبري. فعل. فعل. بلى. والباش فعل كل؟ بلى. ينجب في نقطة. بلى. كروهنكا قلت فعل نكرة. بلى. بلى. نكرة تدي ولا يجوز الابتداء بالنكرة. بلى. صح. ينجلي صفته ويا بتا لأنك متعلقة بمقدرة ما خبر. حصل حاصل كائن ثابت ما؟ بلى. بلى. متميز ها؟ بتا متميز ممتاز مثلا عن قسمي بتا. بلى. متعلقة مقدرة إجاكو حسن كت تقديم كت. تقديمي حسب تفعل. بله. عن زمان رد على قال من أبتا متعلق ينجلب خماية. بله صح. وبه يتعلق قوله بتاء. بله. المتعلق بينجلب. تمام قال. بله. ذلك ما شكل مقام مقام كبير قلت فعل منجلي وممتاز ببكي. بله. والمقام أنا بله. بيجي فعل بتشي ممتاز دبه. نه بتشي ممتاز دبه اسمه حد يعني. ايه يبيجي ممتاز دبه بفيا. بلي يقول موافقين سؤال مقامي. بله. مقام الدفاع. بله صح. ليه فعل بتشي ما تقتج اسمه حرفي. ايوه شاتبي منجلي دبه بتي. بله صح. بله. لما مفهوم متعلقة بمكاني. نه ولا كاري. بله. معنى أول نكفي على منجلي ممتاز حاصل وثابت وممتازة بالبيتا ولا مين؟ بله. بله. فعل منجلي هيك منجلي صفتي بله. جوراوا أو فعلك منجلية أو يا ممتازة بله. ليه بقى بيتا بله صح. بتكاري بله. إن شاء الله تشوفوا هم بس فصل مبتدا هم ليه؟ أو فعل منجلي حاصلة بتشيء نايبه بله. فعل بتشي ممتاز بتكاري بله صح. بتشي انجلاب بله. بله. ايه منجلي بوچه بتا بله. ان شاء الله بلا خوش چه فاكر بله. بله. اجا كيف بجا تدي اجا كا فعل ما مبتدا بله. ونكره قا وان جبو خاطرك تدي تخصيصاوي جمه انا بله. ينجلي كرسي لا باحتياج تنا كان بيجي تي صفات جرابيني نور بابا بله. چنكي وكونه وصفا لموصوف حذف كافية سيدنا الخليل دبي وأوجه التخصيص فيه ما نلتقي تدنو 30 وقيل ترتقي منها اتصافه بوصف قرر هيك صعبت في نحو عبد مؤمن عبد مؤمن أو قدر أو صفات ويا مبسوف مقدر بله صح. هيك فعل لفعل سابق بله. صفات مقدرة بله. تخصيص هاي صفات مقدرة هذا كم ينزل كل صفات بله. تمام أصلا بله. صوص بله. دبكي أبكو هل بيا متعلقة يعني بينجلي باية جمو رد على سلبي مركبة ألفية مركب كو أو دبيجة ينجلي صفة فعلنا بتا متعلقة مقدرة كما دب خبر فعل ينجلي بله. نوساية شما نوساية؟ çünkü مقام كبيج الفعل بتشي منجلي دبه بله. منجلي دبه بتشي بله. يبشتري منجلي دبه ب بلي بالتاء بله صح. نه مقام او فعل منجلي حاصله بتشي بله صح. ولا ما سؤال بله. حتى بالفعل منجلي حاصله ها ممتازه بتيه بله صح. حتى ترى بيوربجي مع رجل مساعده هذا بله. بله. إيه دوا بعدم ينجلي في فعل مبتدا ينجلي خبري بتعقب ينجلي بله. إجا فعل نكية بله. ما يجي ابتداء نكية نجائزة بله صح. بيجي كلمة مخصصة صفته مقدمة بله. بله. يعني تقدير فعل سابق ليش قال فعل ذا الوصل؟ بله. ها، فعل سابق ينجلي. ينجلي بله. يمتاز ينفصل عن الاسم والحرف بله صح. بتاء فعلت وأتى بله. بله. خود إجا كون أكنكن إذا چاپ كم جوه حقي و مرم سرگونه ورجا حقي و سرگونه ها یا باش زانه طبعا دیاری هنده از اون پیشن گسد. tamam. Bu ya bu. بله. اه. بله بله. إجا ما جو به يتعلق قلبته ولا يقدح في ذلك. عندك بلي. بله صح. جواب سؤال. مقدم. يكن بيت عندنا تأكيد. كيف دون تأكيد؟ بله صح. بمعنى فعل ممتاز دبا اسمه حرف. أي معنى بغير ها مثلا اسمه درجات دون تأكيد. بله صح. دون تأكيد. اسمي درجة. اسمه درجات. وتجيكو خاصة. فعل. بفعل. بأنت ما تقتش وأنا بنا ندرس. أقول ولا يقدح في ذلك. ولا يضر. بله. بله صح. زرار ناقي ناك في ذلك دبي اختصاصا ها؟ دبي تمييز فعله بنوني. بله. بله صح. بما زكينه أنا بابا. بله صح. زرار ناك ها؟ دخول النون على الاسم في قوله. داخل بونا نوني لسر اسمه بقول شاعر. بله صح. بقول شاعر. شعر. أو شو؟ قلت يا شي قائل أحضر الشهود. شوي أرأيت أن جاءت به أملودا مرجلا ويلبس البرود. أري ويلبس البرود. قائل أحضر الشهود. زبركن زبركن. بله صح. أريت أريت. يعني أصير أرأيت. بله. يعني أخبرني. تقول ها؟ ها إن جاءت أوكي أن جاءت. بله. أرأيت إن جاءت. هلا بإنين معنى كده. أرأيت إن جاءت. أجد أتى أتت يعني. بله صح. وجنك آنيب به وي ولدي أملودا. أملو دن. دن. هذه تيرا بركي دمي نجويبة كان له. نه؟ جويب. جويبة. هذه قال أملوت. أملوت. نرم بدن. في جاني نرم. إيه باقم لي من؟ زعل كيف باقم لي؟ جاني وان نرم. بله. أملوت. ها؟ هذه كل ما جيجا من بدن نرم فارش نرم بدن. بله. نرم بدن. في وجود وان نرم. بله. تريد نقول أريت. أخبير. تريد كل هذا معنى كاش برد بيش. بله. أخبرني يا أخبروني. إن جاءت. أجد إتياني كربه آني به. أو بيرك. به بوزاروكي مملودا. ها؟ حال كوني نرم بدن. بله صح. بدن. ومرجلا. فوريوي تم شكلي. بله. ويلبس البرودة. والخدكة. ها؟ كركا كركي عربة بلي هبو. بله. أري أنا 15 مليار جي يا بين يا نين اللي باب برخاي حطرو جبال. تمام؟ أيوة. ولمس إذا بشتي بيادا القائل أحضر الشهود. قال له قوتوخ هنا. إيكو ببيش. بله. قوتوخ هنا كو ببيشن كا شاهدا بين أبزاروك جوي نجوي. قال يكون نجوي شام دي باقم ويلتك. بله. بيرك هلقا باقم زاروك خلقتك. لا. فهم كلمة. بله صح. أرأيت كاشمر ببيجن إن جاءت به أملودة هيك هاتيه بآنية. بله. وزاروكي أملودة نرم بدن. خلي بدنك نرم. بله صح. ومرجلا. شكرا. فور شكلي. ويلبس البرودة يعني جلي فاخر لخدك. بله. كل كاب. أقائل أحضر شو. بشتي فيادا. هي يك هي كو ببيجي كا شاهدا بينن. حاضر بكن كابرا بلا شاهدي بدنا كو أبلاوك جوي. بله صح. شو إن شاء الله. بريج قال اسمه ولا ترى المال له معدود. ولا ترى له بال معدود. بلى. لا أجي بلي أجي بلي راس ولا أزبل. û tu nabînî jê re malekî li ser hev topkirî بله bi jimar. Tu malî wî ne malî tu ney zarokî. û nevî tim ne bedene tim por şekiliye û tim cilê xweşik li xwe dike. بله Ne lê dike. Jinik bi terefê wê ve dide. Gavî ne kurê wê be. Çima ew hewqasa lê bakım lê dike. بله ولا ترى له مالا ممدودا ويا معدودا. بله رواية كده معدود. معدود بله جمار يعني برا كيلات ايش كسرتك. بله ممدودا ديسا اركش كثير. درج يعني بله بله ولا ترى له مالا ممدودا قائل احضر الشهودا. أواش استشهاد منه بينونة تأكيد يعني بله ما شد لي داخل سر قائل قائل بله اسمه فاعل ده. قال هنا أصل قائل قابل قائل قائل بله قال يقول يا براني عزيز براني هجا ما قول زرار ناكله بله دوي تمييز فعله هو بله يعني معناه خاص فعله فعلا لأنه ضرورة بله لأنه ضرورة ضرورة هذا هاني ضرورة شعرية بله بله ها؟ ضرورة شعرية أكالي يعني دخول نونه باسمها هو بله دخول نونه باسمها نه دخول نونه تنها تمام دخول نونه باسمها بله ضرورة كاري بله ضرورة ضرورة يا مصدر الضرة بله تمام قال يا مصدر بمعنى فعل ضعف عليه هي وطاء جمو مبالغة بله صح يعني ضاع دفع ضرر بله دفع ضروري ضرر عليه قال بله يجي دفع تشتكي خدي زرع دفع تشتكي خدي زرع بله صح او تشتكي بزرار دفع في شعر وزن خراب بله صح شعر وزن وزن خراب تمام بله نبغى ضرورات ما يا مصدر بله ياجي صيغة فعول بمعنى فاعل فاعل بله صيغة فعول معنى بمعنى فاعل دمكي يا دفعة ضررتك بله أو هاطل عنه اللي يا دفعة تشتكي كخدي زرر بله دك بله دفعة زررتك ما يكون معنا بس ياجي دفعة تشتكي خدي زرر بله اللي يكون معنا اسمه فاعل. دفعة تشتكي ضار بله بله از اون معنی دفعه چرا که الكلام صراحة صامت بله صح شقليلا مقامك بله صح نجمك زرار تشير فيها بله صح ها؟ شوف زرار ليس لي بله هي ما بس شو بله تمام بله يا مصدر يا صيغة فعولة بله بمعنى فاعل فاعل قال لكم مصدر يعني دفع دافع درري بله قال لكم صيغة فعول معنى فعل دافع أمر به ضرري تشتكي خذي زرار بله بله ليك خرابونا وزنك بله أو جبرده بله صوص وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. تقائل تحضر الشهود.